السلام علیکم ورحمۃ اللہ۔ مریم علیہ السلام ءَ وہدے کہ جبریل ءَ بشارت دا کہ تئی لاپا چکے ہا، اے بشارت مریم ءِ واسطہ یک مزنیں مصیبتے یا یک مزنیں صدمہ یا۔ گوشتی، چتو منی لاپا چک ہا؟ من نہ سانگ کتا و نہ کہ من بدیں جنینے آں۔ وہدے کہ آئی ءِ جنینی درد اتکاں، چلگی نزیک بیت، گوشتی، یا لیتنی مت قبل هذا وکنت نسیا منسیا۔ گوشتی، من مرتیناں چدو پیسر و منی نام و نشان توار گار بیتیں۔ چیا یک مزنیں بدنامی یے۔ مردم منا چی گوشاں؟ اے چک تو چتو آرتا؟ تو سانگ نہ کتا، اے چک ترا چتو بیتا؟ آئی ءِ ہیالاں اے یک مزنیں مصیبتے آئی ءِ واسطہ، ہمے واسطہ تمنئی کو کہ من مرتیناں و منی نام و نشان و توار گار بیتیں چدو پیسر۔ آئی ءَ نہ زانت کہ منی لاپا پیغمبرے، عیسی علیہ السلام۔ گڑا اے یک مزنیں بشارتے آئی ءِ واسطہ۔ اللہ ءَ آئی ءَ چکے دا بغیر سانگا و اے چک یک پیغمبرے آ، نبی عیسی علیہ السلام۔ اے قصہ ءَ چہ ہمے ما فائدہ زیریں کہ مردم ءِ سرا وہدے کہ مصیبت کایاں، تکلیفی کایاں، آئی ءَ یقین کنگی ایں کہ اے اللہ ءَ منی سرا اے مصیبت آرتا، اے مصیبت ءِ اللہ مزا منا اجرا دنتیں، و اے مصیبت ءِ توکا اشی ءِ لاپا منی واسطہ یک شری ہستیں دنیا و آخرتا۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، عسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون۔ اللہ فرمائنی، گوشتا، ہنچیں چیز شمارا وشی بی، بلکہ آئی توکا شما واسطہ ناوشی ہا، و ہنچیں چیز بلکہ شمارا دوست بی، آ شما واسطہ شر نہیں۔ اللہ زانت و شما نزانے۔